سیت پور کنوں تقریباً 5 توں 6 کلومیٹر دے علاقے خیر پور سادات دے وچ ہک دربار ہے، بابا قائم دین المعروف محب فقیر۔ محب فقیر دے ناں توں مشہور ہے۔ قوم دا، لوکاں دے سݨݨ اچ، آکھݨ اچ قوم دا پولی ہے، لیکن اللہ دا بزرگ ہے۔ ایندے بارے مشہور ہے جو ٻئے آیا کہ بزرگ آہدن جو اے پاݨی پلیندا ہا، لوکیں کوں پاݨی پلیندا ہا، پی کربلا دا پیاسا، ایں طرح دے پی امام حسین دا بندہ، پی اللہ دا بندہ، اے تلا رکھیندا ہا اپݨی کچھ دے وچ تے لوکیں کوں پاݨی پلیندا ہا۔ جیرھا تسا ہووے ہا، پیاسا ہووے ہا، اونکوں پاݨی پلیندا ہا۔ تے ایندا جیرھا دربار ہے، او خیر پور سادات، خیر پور مین شہر کنوں تقریباً 2 کلومیٹر دی دوری دے اتے ایندا دربار ہے۔ بابا قائم دین المعروف محب شاہ، محب فقیر ایندا لقب ہے۔ تے لوک آہدن، بزرگ آہدن، اگر ساکوں تریہہ جو لڳی ہے، اساں سعودیہ جو ہاسے، اساں اینکوں یاد کیتے، اڄ محب ہووے ہا، ساکوں پاݨی پلاوے ہا۔ آہدن پتہ اوہو لڳدا ہا جو اڳوں آ ویندا ہا محب۔ تے پاݨی اتھائیں وی پلیندا رہ ڳئے سعودیہ دے وچ۔ بقول لوکیں دے، بزرگیں دے، جیڑھے بزرگ ہن پراݨے دور دے، اوہے ݙسیندن جو بھئی اے اتنا اللہ سئیں ایندے اچ کرامت رکھی جو اتھائیں پاݨی پیندے ہاسے اپݨے وسیب، اپݨے علاقے دے وچ، خیر پور سادات دے علاقے دے وچ پاݨی پیندے ہاسے، ساکوں پاݨی پلیندا ہا۔ تے ول سعودیہ جو ڳئن لوک تے اتھوں کر ولین تے اتھاں انہیں کوں تس لڳی ہے، تریہہ لڳی ہے، پیاس لڳی ہے، انہیں یاد کیتے اڄ محب ہووے ہا۔ ایندے بارے مشہور ہے بابا قائم دین محب فقیر سئیں دے بارے جو ٻئے آہدن اتھائیں جو ساکوں تس لڳی ہے، پیاس لڳی ہے، اساں اتھائیں آکھیے اڄ محب ہووے ہا۔ آہدن اتھائیں محب حاضر تھی ڳئے تے ساکوں پاݨی پلائس۔ ایندے کوئی شک آلی ڳالھ دی ضرورت کائنی، کیونکہ اللہ دے ولی، اللہ دے رنگے ہوئے جیڑھے ہوندے رہندن، او ایہیں ہی ہوندے رہندن۔ اللہ پاک انہیں دے وچ اتنا طاقت رکھی ہوئی ہوندی ہے، ہوندے ساری طرف او اللہ دے۔ تے اے نہیں جو ٻئے کوئی بندے دے اپݨے ہی وس اچ ہوندے یا اپݨی کوئی طاقت ہوندی ہے۔ اللہ پاک دی کرامت دی وجہ کنوں اللہ پاک انہیں دے وچ کرامت رکھ چھوڑیندا رہندے۔ ٻہوں مشہور ہے جو ٻئے ایندے بارے اساں سعودیہ جو بزرگ آہدن، اساں اتھائیں کر ہاسے، اساں اتھائیں جو یاد کیتے ٻئے اڄ محب ہووے ہا، ساکوں پاݨی پلاوے ہا۔ تے اے اتھائیں وی ساکوں پاݨی پلائس۔ ݙیکھو، قوم دا اینکوں پولی سݙیندن، ساری۔